ومنگا غم دے جوڑ ہجران شو خدایا پوجڑا سرار یو انسان شو خدایا چی دا لحد غیگی ملما شورانا فراق دا حاجی گل زمان شو خدایا ستا یادگارونا او خوگی خبری نشتا اس آغا دا جرگی خبری ستا یادگارونا او خوگی خبری نشتا اس آغا دا جرگی خبری دا تاج محمد حاجی پریملا ماتا شوا ٹوٹی دزڑائی ہر ارمان شو خدایا چی دا لحد غیگی ملما شورانا فراق دا حاجی گل زمان شو خدایا ومنگا غم دے جوڑ ہجران شو خدایا پوجڑا سرار یو انسان شو خدایا چی دا لحد غیگی ملما شورانا فراق دا حاجی گل زمان شو خدایا ابرار احمد ماشوم سلگونی ولی تا یادوی پنی مشپونی ولی ابرار احمد ماشوم سلگونی ولی تلاتوی پنی مشپونی ولی نارے پزور کڑی بابا میں سشو نئی ریگی پیو آن خدایا چی دا لحد غیگی ملما شورانا فراق دا حاجی گل زمان شو خدایا نصر اللہ بچے شاڑی ذاکر اللہ وح کی گریوان تاخ کتا زنا شفیع اللہ بند ماتم شو راحت اللہ لک مجنون سرگردان شنا دا بابا غم ورتا آسان کړي راحت الله ترا باور کړي همتنا عزت الله ته چې ور یاد شي دعا کوي الله ته پورته کلا سنا بابا دمر خلایق نو خدا ازل فیصلی چارد کڑی دینا لطف اللہ دنیا شورانا لکا پشن چمن چراشی خزاننا شاکر اللہ حاجی دعا کری کفایت اللہ درب نخواڑی جنتنا ومنگا غم دے جوڑ ہجران شو خدایا پوجڑا سرار یو انسان شو خدایا چی دا لحد غیگی ملما شورانا فراق دا حاجی گل زمان شو خدایا لا دنیا ہر سکرو ستی کی رونو خام خازین
پاتی کی گهرونو لا دنیا هر سوک رخصتی گهرونو خامخازی پاتی کی گهرونو پیغمبران هم بادشاہان تلی دی ڈک پا گلونو قبرستان شو خدایا چی دا لحد غیگ ملما شورانا فراق دا حاجی گل زمان شو خدایا ومنگا غم دے جوڑ ہجران شو خدایا پوجڑا سرار یو انسان شو خدایا چی دا لحد غیگ ملما شورانا فراق دا حاجی گل زمان شو خدایا دی آخرت لنیک عمل پکر دی علم بچو تا ہم خودل پکر دی دی آخرت لنیک عمل پکر دی قرآن بچو تا ہم خودل پکر دی یو زل د مرگ بمی اعلان واوری مر جواد عبد الرحمن شو خدایا چی دا لحد غیگ ملما شورانا فراق دا حاجی گل زمان شو خدایا ومنگا غم دے جوڑ ہجران شو خدایا پوجڑا سرار یو انسان شو خدایا چی دا لحد غیگ ملما شورانا فراق دا حاجی گل زمان شو خدایا دا غم جنا او بازلا پوری مرسیا دیر گران او محترم مشر حاجی گل زمان سپیچلی روح دا ڈالی آواز واندی کبھی پوڑی رمینا عبدالرحمن جوادی فرمائش کون کی روندی لکا ہاریو کفایت اللہ او نصیر اللہ ریکارڈنگ جوادی اسلامی اسٹوڈیو باجوڑ پاٹک صدیق آباد تبلیغ مرکز سرانز دیر پاچا مارکیٹ موبائل نمبر مہیروی 0301 3963 دا لحد غیگ ملما شورانا فراق دا حاجی گل زمان شو خدایا